عسلامة، مرحبا بكم في فيديو جديدة. الموضوع متاعنا اليوم باش يهم الكولون وصلنا لخشينا. دونك اول حاجه باش نفسر شنو الدور نتاع الكولون في الجسم نتاعنا و كومون بروموفوار لا سانتي دو كولون، معناتها شنو الحاجات النافعه اللي ننصحوا بهم باش معناتها يقوم بالدور نتاعو كما يلزم. شنو هي الماكله اللي تضر الكولون واللي لازمنا نتجنبوها، ولي روميد بيان سور، شنو هما لي سوليسيون الا كان عندنا مشكل في الكولون، شنو هو لي سوليسيون اللي نجموا نتبعوها باش نلقاو حل. Donc pas d'inquiétude, il y a une solution pour tout. Donc حاولوا تركزوا معايا مليح باش نوصل المعلومه. C'est pas toujours très facile, surtout اللي احنا on a traité d'un autre sujet qui est donc la flore intestinale. Donc نجم تكون فما حاجات يقربوا لبعضهم برشا ما بين الانتستين والكولون puisque هما نفس الاورغان، مي انا حبيت نتلهي اليوم بالكولون en particulier. الموضوع نتاع الفيديو اليوم هو la santé du colon. Comment garder un colon sain et propre. هو شنو تاع اول حاجه الدور نتاعو؟ هو عنده اميليو اسيد، لكن شنو الدور نتاعو؟ هو لو غوفولمون دي سوش نون ديزيرابل. معناتها هو عنده دور انه ما يخلي الحاجات المضره للجسم ما تدخلش للجسم. دونك عنده ان رول دو ديفense، عنده une absorption très bonne. معناتها il réalise aussi l'absorption des nutriments. Bien sûr الدور نتاعو اورغانيك سي ليليميناسيون توتال دي ديشي، يعني اي حاجه ناكلوها لي ريست نتاعها لازم نتخلصوا بهم. دونك البقايا الكل تخرج عن طريق الكولون. اذا كان يبدا في صحه جيده يبدا عندنا لو فونتر بلا. اذا كان الكرش نتاعنا منفوخه ديما ولا كيف ناكلوا تتنفخ، ça veut dire ça dénote اللي ça prouve plutôt que le colon n'est pas en très bon état. Et bien évidemment il stimule le métabolisme, un دور énorme dans l'organisme, dans le métabolisme en particulier. Donc علاش معناتها j'insiste pour qu'on ait un colon sain et propre. على خاطر un colon malsain il entraîne beaucoup de problèmes tels que l'excès de poids. Généralement les personnes qui ont un excès de poids ont une constipation ou d'ailleurs en général la prise de poids تجي من ماكله غير صحيه، والماكله الغير صحيه ماهيش مغذيه للفلور بكتيريان et a fortiori ماهيش مغذيه للبكتيريا اللي موجوده في الكولون. ثاني حاجه لا كونستيباسيون. دونك انسان معناتها ما يفرغش الاوساخ نتاعو يوميا ولا معناتها نهار بعد نهار يقعد متعرض للامراض من نوع اخر. عندنا زاد لي بالونمون بيان سور. اول حاجه اذا كان اون نيفاكو با ولا لو كولون نو مارش معناتها ne fonctionne pas comme il faut, معناتها il y aura des ballonnements et des gaz et c'est très très inconfortable pour la personne. Il y a aussi une sensation de fatigue. معناتها انسان يبدا تاهب على خاطر le colon n'est pas en excellent état. Et bien évidemment la mauvaise digestion. يعني مربوطين بعضهم الكل puisque هو c'est un organe qui fait partie de la digestion, c'est معناتها la phase finale de la digestion, mais عنده دور مهم كما حكيت قبيله. réabsorption des nutriments. Il assure une très bonne digestion, il stimule le métabolisme, il donne une sensation de légèreté. Un colon qui est sain, et on a une sensation de légèreté. Un colon qui est malsain, on se sent très mal. باش نحكي شنو هما لي كوز اللي يخليو لو كولون malsain et qui n'est pas propre. En fait c'est l'alimentation bien sûr évidemment puisque حنا هو معناتها الماكله تهبط في المصارن، وإلا كان الكولون ماهوش في فورمه بالكدا سي كو الماكله اللي اخترناها ماهيش باهيه ليه. الوغ الماكله اللي خايبه برشا لا سانتي دو كولون هي ساعه السكريات بكثره، معناتها ترو دو سكر دو ساكاروز اي ترو دو فارين بلانش. برشا ناس يفيقوا راهم كيف ياكلوا مقرونه ولا خبز يتقلقوا برشا من الكولون، وهذا سي فري سي بروفي. دونك l'excès de sucre et de farine blanche dans le pain et dans les pâtes et tout ça provoque donc peut être une cause à elle seule d'un colon malade. Trop de lipides كيف انسان ديما يفطر في لي ريستورون ولا في الفاست فود، دونك يستعملوا في زيوت من نوع الخايب والا في شحومات. معناتها خاطر
on n'est pas contre les lipides. Il y a de très bons lipides pour l'organisme et il y a de très mauvais lipides également. Les bons et les mauvais lipides. Donc, trop de lipides de mauvaise qualité, ils occasionnent une gêne énorme au niveau du côlon. On a la vie sédentaire. يعني إنسان ما يقومش معناتها بعملية بالرياضة ولا ما يتحركش ولا معناتها توجور سيدونتير قاعد كيف قاعد يزور في بدنه يزور في الفونكسيون دو كولون على خاطر المشي والحركة عندها دور إيجابي sur la santé donc du côlon. فما زيد نقص الماء، الناس تنسى كومبليتمون باش تشرب سورتو في الشتاء وكيف l'hydratation est très importante على خاطر ça nettoie les toxines. Donc n'oubliez pas de boire de l'eau اللي كان ما تحبوش تتقلقوا من الكولون. Et bien évidemment l'alimentation déséquilibrée, هي d'ailleurs سبب في كل شيء. L'alimentation déséquilibrée riche en lipides, riche en viande, pauvre en fibres ما تنجم تكون كان قاضية على صحة الكولون. دونك لي روميد كيفاش نتجنبوا للاعراض اللي تخلي الكولون في صحه مش جيده. دونك اول نصيحه هي المخزن، معناتها لازمنا نمرضوا في عقلنا ناكلوا معناتها نمرضوا بالكدا على خاطر لا ديجيستيون كومونس دون لا بوش. دونك il faut une mastication efficace pour assurer une très bonne digestion. علاش خاطر كي ناكلوا بالزربه لي بروتيين يخلطوا معناتها اون بارتيكول معناتها نون ديجيري، يخلطوا نون ديجيري au niveau du côlon وينجموا يكونوا سبب في التعفن معناتها يكونوا دي بكتيري دو بوتريفاكسيون. وفما l'amoniac زاده معناتها وقت لي معناتها لي ريزيدو دي بروتيين يصير au niveau du côlon sous forme d'ammoniac اللي هو توكسيك الا كان لي بروتيين يكونوا كثره و de mauvaise qualité et surtout كيف ما نمرضوهمش بالكدا. Donc il faut une mastication efficace et il faut boire de l'eau. Donc boire de l'eau est très important pour éliminer les déchets, les substances toxiques et les نجموا نتعرضوا لها. Donc faire le ménage au niveau du côlon. Il faut يلزمنا نبعدوا على ماكلة الغلة en même temps que الماكلة، معناتها ديما نخليو وقت بين الغلة وبين الماكلة على خاطر تنجم تصير une fermentation alcoolique تبع معناتها la digestion donc des fruits et surtout éviter les fruits le soir. بربي ما ناخذوش غلة في الليل راهي ماهيش معناتها ماشية dans le sens de la santé du côlon. Il faut aussi faire des massages. يعني إنسان متقلق يعمل des massages pour irriguer le côlon. ينجم زيد يرطو يعني c'est une très bonne technique. Il faut essayer. Elle peut donner de très bons résultats aussi. Donc قلنا éviter les fruits, éviter le lait pour les intolérants au lactose. فما ناس معناتها عندهم حساسية للسكر نتاع الحليب le lactose. Donc يقلقهم ينفخوا لهم المسار نتاعهم. Donc un conseil pour tous ceux qui sont intolérants au lactose de ne pas boire du lait. Et les fruits نبعدوه مع الماكلة على خاطر نجمو زاده فما ناس عندهم une malabsorption du fructose. Donc c'est pour cela مش الناس الكل يتقلقوا كي ياكلوا الغله مع الماكله، من نصيحه كمان عامه على خاطر avec le temps نوليو نتقلقوا بالميلانج. Donc comment renforcer la flore colique. Donc je vais نقويو les bactéries اللي عايشين au niveau du côlon. لازم دونك نعطيوهم ماكله اللي تغذيهم. ما فماش ماكله معناتها يسحقوها اكثر من لي فيبر. علاش؟ هو الكولون هو اخر مرحله في التوب ديجستيف، وإلا كان ياكلوا ماكله بلاش فيبر ما يخلط لهم حتى شيء. دونك ما يقعدوا معناتها sans nourriture si on veut، خاطر il faut nourrir cette flore bactérienne et la rendre solide باش هي تقوم بالدور نتاعها. دونك لي فيبر heureusement في الماكله عندنا لي فيبر اللي هما يخلطوا معناتها يتعداو على المعده ليستوما وليزانتيستان ويخلطوا للكولون باش ينجموا يغذيو. وين موجودين؟ الناس الكل تعرف اللي الالياف موجوده في لي زاليمون كومبلي في الخضره وفي الغله، لكن حبيت كمان نركز على بعض الماكله اللي اغنى من اختها في لي فيبر. دونك اون بو كمان لي زافونتاجي اللي هما لي غران دو لان او دو شيا اللي هما معناتها فيهم ان ابور اكسترا اوردينير دو فيبر اللي ينجم يخلطوا حتى النيفو دو كولون. قبل خاطر فما كيما حكيت فما ماكله ما تخلطش الكولون اللي ابسوربي بيان افون. عندنا الخضره بصفه عامه، البقول الجافه الكل، الحمص، العدس، اللوبيا، زاد فيهم الياف اللي يخلطوا حتى للكولون. فما الغله بجميع انواعها، فما اللوز والزوز والبوفري وتو لي اولياجينو. زيت زيتون زيتا نافع برشا ما فيش الياف معناتها هو ماهوش في لي فيبر اي بورتون عنده دور كبير بور لو كولون.
تحط معناتها certaines épices كيما le gingembre, la cannelle هذوما معروفين السكنجبير والقرفة. وفما زاده خل التفاح. خل التفاح est très intéressant aussi pour le drainage du côlon. Donc les aliments complets bien sûr اللي هو القمح الكامل, l'avoine complet, le son d'avoine, le son de blé, هذوما من عائلة les fibres très importantes qui معناتها qui arrivent jusqu'au côlon من غير ما يتحكموا في الثنية, donc يخلطوا ويوفروا الماكلة للكولون. Donc très intéressant à retenir. Donc pour conclure, puisque احنا حكينا في الفيديو اللي قبل على la flore intestinale واليوم على la flore colique, donc un drainage de l'intestin, il est aussi valable pour les intestins que pour le côlon, vu que le côlon c'est la continuité des intestins et tout ce qui est plutôt bon pour les intestins est aussi bon pour le côlon. Donc un drainage de l'intestin qui consiste à un apport en probiotiques et en prébiotiques. On a les probiotiques comme les aliments lactofermentés كيما الرايب والياغورت والمالح معناتها الزيتون الكبار الترشي الفلفل المسير اللي هما لاكتوفيرمونتي وعندهم فايدة pour la flore intestinale et colique. Les prébiotiques اللي هما موجودين dans les fibres في الألياف بجميع أنواعها, خضار غلال, les légumineuses, les grains de lin, les grains de chia et les aliments complets, معناتها القمح الكامل, les aliments complets. Donc éviter les aliments raffinés, beaucoup d'hydratation, boire de l'eau, vous rappelez qu'il nous faut au minimum 1,5 litre d'eau et surtout l'activité physique et معناتها على خاطر الحركة تعاون برشا l'activité intestinale et éviter donc la sédentarité والقعدة برشا. J'espère que la vidéo هذه عجبتكم أول حاجة وفادتكم ثاني حاجة. في صورة ما فما سؤالات أخرى معناتها مازال تتسائلوا حول الموضوع معناتها هذايا بالذات ولا أي موضوع آخر entre parenthèses. Donc j'accepte toutes les suggestions, toutes les remarques ونحاول ديما باش نبلغ le maximum d'informations. Donc n'hésitez pas à vous abonner à notre chaîne YouTube, de nous laisser des commentaires et de nous suivre sur Instagram et Facebook.